میرے استاد لکھدن بھئی پتے لڳسن کھوٹیاں کھریاں دے، جݙاں کل کائنات فنا ہوسی۔ پتے لڳسن کھوٹیاں کھریاں دے، جݙاں کل کائنات فنا ہوسی، بھارے کوئلے کوٹھیاں کاراں دیوݨے، چھڑی ݙو گز قبر دی جا ہوسی۔ تول ہوسن نیکیاں بدیاں دے، متاں رشوت سمجھ ادا ہوسی، اتے کیس شہزاد وکیل کریسن، جتے خود قانون خدا ہوسی۔ الف توں لائے وا ناس تائیں تیرا سچا ہر فرمان ہے۔ وا تقنطوا من رحمۃ اللہ آیا وچ قرآن بیان ہے۔ تیری پاک کتاب تے شاکر ہاں، میرا بالکل قائم ایمان ہے۔ احسان دے حال تے رحم چا کر، تیرا وسے کل جہان ہے۔ بقایا جانی صاحب، تہاݙی نظر بند ہے بھائی، جتھوں گھت لے جے تائیں جیندے ودیاں، آکھے قاصد اس کم روٹھوں۔ جتھوں گھت نہیں جے تائیں جیندے ودیاں، آکھے قاصد اس کم روٹھوں۔ متاں ہاں دیاں ہسڑاں کھول نہ چھوڑن، میرے صبر دی گھٹی ہوئی مٹھ نوں۔ چودھار احسان شریک پئے وسدن، آ پھول کے تک کہیں ڳٹھ نوں، لاݨے دی مہک ضرور آندی، جیݙے گھیو پئے پلٹیے اٹھ نوں۔ شالا پھٹ ڳیاں رات نہ ہک آوے، آکھے قاصد اس دلبر نوں۔ شالا پھٹیاں رات نہ ہک آوے، آکھے قاصد اس دلبر نوں۔ پیا اندر کھلو کے ڈھول وڳیناں، پیا ٻاہر سݨیندئی ہر نوں۔ جیڑھی اوکھ دے ویلے کم نہ آوے، کے کرنا ایہو جئی زر نوں۔ کنج معاف احسان کݙاں نہیں کیتا، تھٻے بھڄ کے گھتیے سر نوں۔ توئے اپݨے دل تے ہسڑاں آلے اڄے لڳے ہوئے جنگ نہیں ویکھے۔ توئے اپݨے دل تے ہسڑاں آلے اڄے لڳے ہوئے جنگ نہیں ویکھے۔ توں پلیا ناز دی جھولی وچ، توئے اوکھ دے ݙنگ نہیں ویکھے۔ احسان پرایاں ٻوہیاں دے، توئے ٹکڑے منگ نہیں ویکھے، توئے ویکھی رونق رنگ پور تائیں اڳاں اجڑے جھنگ نہیں ویکھے۔ ساری زندگی پیتے ہی کہیں دا بھریا، سڄے توئے توں کھٹ نہیں ویکھے۔ ساری زندگی پیتے ہی کہیں دا بھریا، سڄے توئے کھوہ کھٹ نہیں ویکھے۔ توں پلیا امن تے ناز دے وچ، توئے اوکھ دے جھٹ نہیں ویکھے۔ پریشانیاں تے پچھتاویاں آلے اڄے ڳاٹے ڳٹ نہیں ویکھے۔ احسان کسے ݙکھیارے تے، توئے ݙکھ دے پھٹ نہیں ویکھے۔ ہنی صاحب توجہ، او ݙوگھے پیار تے سوڑ تے ساجھاں سنگتاں وچ ہݨ نہیں رہیاں۔ او ݙوگھے پیار تے سوڑ تے ساجھاں سنگتاں وچ ہݨ نہیں رہیاں۔ کئی پھڑدیاں ساویاں کسیاں نوں چھڑا ملݨے توں رہ ڳئیاں۔ احسان ماحول بازاری وچ سوچاں آݨ بجاجی پئیاں، آئی نال دے جنوں سد نہیں سݨدے، رتوں پتدیاں انج ہو ڳئیاں۔ چٹے کپڑیاں نال لکائی ودے ہاسے غربت دے داغ پراݨے۔ چٹے کپڑیاں نال لکائی ودے ہاسے غربت دے داغ پراݨے۔ زندگی دی رخ توں وارو واری پٹی ویندن بھرم ٹکاݨے۔ اڄے لش پش ویکھ کے بھل بھل ویندن، نبھے وقت دے سڄݨ نماݨے۔ احسان توں پچھن ݙسدی ودی اے ہر ویلے موت سراݨے۔ جیویں کوئی پنچھی پوے قید توں اختا، مارے پنجرے سر گھبری کے۔ ساری عمر گزارے قید دے وچ مقسوم تے شاکر تھی کے۔ رو وقت گزارے پنجرے وچ ہر سال کنوں زخمی کے۔ جس قید وچ عمر احسان گزاری، سکھ اس کے تکیا جی کے۔ سبحان اللہ، او وی وقت رہیا، رہ سڄݨ سویندے ٻانہہ تے۔ سبحان اللہ، او وی وقت رہیا، رہ سڄݨ سویندے ٻانہہ تے۔ جد ٻانہہ توں تھکݨا نال امن دے، میرا سر رکھ لوݨا ہاں تے۔ کئی سال احسان نبھا چھوڑن، زلفاں دی گھاٹڑی چھاں تے۔ اڄ او وقت ہے میرے سر تے گج کے، اڳاں وسدن ہور کناں تے۔ ہوندے بخت صحیح گلے شکوے تین میں عاجز کرن نہ ݙئیاں۔ دشمن دے ناں دے ہر ویلے تن کلمے بھرن نہ ݙئیاں۔ میرے وس ہوندا گھر دشمن دے، میرے وس ہوندا گھر دشمن دے تن ہک لت دھرن نہ ݙئیاں۔ کدی موت کٹھیاں بݨ ویندی تن وکھریاں مرن نہ ݙئیاں۔ ساݙا وکݨ احسان نصیب دی کھیݙ اے، کدی قبراں کݨ کدی ہاراں کݨ۔ ساݙا وکݨ احسان نصیب دی کھیݙ اے، کدی قبراں کݨ کدی ہاراں کݨ، کدی وکدے ہاں گلدستیاں وچ، کدی وکدے ہاں ہار سنگاراں کݨ، کدی وکدے ہاں کہیں دیاں پیراں کݨ، کدی وکدے ہاں کجھ درباراں کݨ، جیویں توں ودا سکدیں لڳدیاں نوں، اسی لوہ موئے چیت بہاراں کݨ۔